السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ اڄ 24 جولائی ہے، 24 ہی ذی الحج دی تاریخ ہے، 8 ہے ساوݨ دی۔ اٹھواں ݙیہاڑا ساوݨ دا ہے، لیکن ساوݨ جتنی وسدا پئے نا، با ہݨ تاں ہر کوئی دعا منگݨ پئے ڳئے کہ اللہ سئیاں بس کر۔ زیادتی کہیں وی چیز دی ہووے نا، او چیز مطلب ہے ناقابل برداشت تھی ویندی ہے۔ ویڈیو شروع کرینوں کنے پہلے میرے چینل کوں سبسکرائب کر گھنو، ولا اڳوں تے شروع کرینوں ویڈیو۔ ٹینشن، ساری رات میں رڑا، بخار، ولا نیندر نہ آئی، ٹینشن توں ٹینشن۔ کیا کروں میں خدا سے؟ ہݨ تاں تلے ودوں خودکشی تے، یقین کر۔ صحیح ڳالھ۔ حالات او بݨ ڳئے۔ غریب سورا پریشان ہے۔ مہنگائی او ہے، ہتھ نہیں رکھݨ ݙیندی، مطلب کیا، مطلب کجھ ہوسے تاں صحیح گھنسوں۔ صحیح۔ ایہ دا بس تنبی پہ پیا ڳئے، جہیں کریک تھی ڳئے صفا۔ کریک تھی ڳئے؟ کریک، چھوار شدا کھٹلے تے پہ ڳئے۔ ہاں۔ پاݨی اتھاں شاہ ہے تو بولو تاں عذاب بݨدے۔ ادا شاہ رہ ڳیا، میرے گھر جو ݙیکھ ڈیم بݨیا ڳیا۔ ہاں۔ مٹی میں پوری کنا۔ کشا کنا غریب بندے ہݨ میکوں ݙس جانا، اساں روزی کوں تنگ ہوں، سائیں ہے بھی کشا کنا، ݙس کیا کروں؟ صحیح ہے، بالکل۔ پریشان ہیں یار۔ چھڑا پریشان نہیں، عذاب خدا دا ہے۔ صحیح ہے۔ مینہ دا حال ہے؟ مینہ ٹھیک۔ ٹھیک ہے یا زور ہے؟ زور ہے پیا۔ دڳے جاہیں خیر ہے؟ ہاں، بچ ڳئے۔ کناں دے ڈھائے پئن۔ کہیں دے ݙسن؟ اے دڳے دے کن دے، انہاں دی حویلی ڈھائے پئی ہے، ایندی حویلی ڈھائے پئی ہے۔ اللہ یار، توں سݨے جے ڈھٹھی ہے، ہفتے والی ساری ڈھائے پئی ہے۔ کلیم والی ڈھٹھی ہے؟ ہاں۔ اچھا۔ اے ڈھٹھی ہے، اللہ یار دے اڳوں۔ اچھا۔ تہاݙیاں بچ ڳئے نا؟ ساݙا حال ہے بس، اللہ دی رحمت ہے۔ اے کپاہ دی فصل ہے، ایندے وچ تساں ݙیکھ سڳدو کہ پاݨی بھریا کھڑے چریں دے وچ۔ ہݨ ایندے وچ اے ڈینجر اے ہے کہ اگر خدا نہ خواستہ دھپ نکل پئی، اے پاݨی گرم تھی ڳیا تے اے فصل کوں شدید نقصان ہے۔ ہݨ اے بر زمین پئی تھی، ایندے وچ وی پاݨی جمع کھڑے تھیا۔ اے تساں ݙیکھ سڳدو پاݨی ہے۔ اے سارا، اے جیویں کچی دی کندھی بݨی کھڑی ہے نا، کچی مٹی دی، انہیں کوں بڑا خطرہ ہوندا ہے، کیونکہ اے مکمل بھیگ ویندی ہے۔ بارش، جیڑھی مسلسل بارش تھیوے، اوندے وچ بھیگ ویندی ہے، تے مٹی جیلے بھیج ونڄے، اوکوں ڈھاہݨ دے وچ پچھے کوئی دیر نہیں لڳدی۔ اے ہے آسان زندگی۔ میݙے دروازے کنوں سولنگ لڳی پئی ہے، اے تساں ݙیکھ سڳدو۔ میں ایندے اتے ونڄ کے آسانی نال روڈ تک ونڄ سڳداں، آ ونڄ کر سڳداں۔ ہݨ میں تہاکوں جیڑھی ڳالھ آکھݨ چاہنداں، او اے ہے کہ جیویں بارش تھئی ہے، بارش دے وچ اے تھئے کہ اتھوں پاݨی وٹھے ایں جاہ دے اتوں، اے سلاں اپݨی جگہ مٹی وہہ ونڄݨ دی وجہ نال کھسک ڳئن۔ ہݨ میݙے ٹیکس نال اے چیز بݨی پئی ہے، میݙی ذاتی سہولت واسطے بݨی پئی ہے۔ میں ایکوں حکومتی چیز نہ سمجھاں۔ جوں ہی تھوڑا جہاں موسم ٹھیک تھیندے، کہی چا کے اتھاں مٹی ݙے رکھاں، انہیں سلیں کوں وی اپݨی جگہ دے اتے ولا قائم کر رکھاں۔ نہ تے چند ݙیہاڑیاں بعد اوہو بھوڳ جیڑھا بھڳیندا ہامی، او ولا بھوڳݨا پوسی۔ ساݙا المیہ اے ہے کہ اساں انہیں چیزیں کوں حکومت دی چیز سمجھدوں۔ حکومت تہاکوں پیسہ ݙتا، انہیں تاں بݨا ݙتی۔ ہݨ ایندی حفاظت جیڑھی ہے، اپݨی چیز سمجھ کے میکوں کرݨی ہے، کیونکہ اے میݙے کم آندی پئی ہے۔ تساں وی انہیں چیزیں اتے غور کیتا کرو۔ کوئی محنت نہیں لڳدی، تھوڑا جہاں کم ہے۔ چار ٹپے مٹی دے ہوسن اتھاں، اینکوں جوڑ بݨا تھی ویسی، ولا اے محفوظ تھی ویسی۔ بارش ولا شروع تھی ڳئی ہے۔ پیشن گوئی ہے کہ 10 ݙیہاڑے بارشاں ایویں رہ ویسن۔ گزارش اے ہے کہ تساں ونڄو پئے اپݨے مکاناں دی چھت کوں نوٹ کر گھنو، پرنالے صحیح کم کریندے پئے یا نہیں کریندے پئے۔ بعد دے وچ کہیں نقصان کنوں بہتر ہے کہ اے چیزاں پہلے چیک کر گھنو۔ تے پاݨی دی نکاسی the system اگر ہووے ٹھیک رکھو۔ مال مویشی پال بھرا جیڑھے ہن اپݨے مویشیاں دے گھاہ پٹھے دا تے انہیں دے کھڑݨ ٻہݨ دی جاہ کوں مناسب رکھو، کیونکہ اساں اپݨے ٻال کوں تاں ٻہوں سارا سنبھالی ودے ہوندوں۔ اے جانور بے زبان شودے، بکھ لڳی کھڑی ہووے تہاکوں نہیں آکھ سڳدے۔ جے انہیں دا ٻہݨ تے موڈ ہووے تاں تلے ٻہہ نہ سڳدے ہوون، چکڑ پاݨی ہووے۔ ولا اے مسئلہ ہے۔ ذرا انہیں چیزیں تے توجہ ݙیسو۔ بجلی دی تنصیبات کنوں دور رہسو۔ کھمبا، انہیں تاراں، انہیں کنے بالکل پرہیز کرݨے، کیونکہ بارش دے ایں موسم وچ انہیں دے شارٹ تھیوݨ دا ݙر رہندا ہے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ اللہ تہاکوں آسانیاں ݙیوے اور آسانیاں خلق خدا وچ ونڈݨ دی توفیق ݙیوے۔ میکوں ݙیسو اجازت، اڳلی ویڈیو وچ ولا ملسوں۔ اللہ دی امان۔